ڀلي دوست آهين تنهنجون لک ڀلايون، اسان پاڻ ويهي تنهنجون ڳالهيون پئي ڳايون. الله اچن اوء جن آء من سرهو ٿئي. سنڌڙي نيوز آفيس ۾ شڪارپور نيوز جي سرواڻ وسيم سنجراڻي پنهنجي ٽيم جي نويد سومرو، مير جوکيو، ڊاڪٽر حبيب الله ڪنڀو ساڻ ڪري سنڌڙي نيوز جي سرواڻ رحيم لاڙڪ، ياسين ابڙو، ذوالفقار ابڙو، زبير ابڙو، زاهد سنڌو، علي مرتضيٰ نقوي، عادل جان لاڙڪ، قاسم ابڙو جن آجيان ڪئي. ان موقعي تي شڪارپور نيوز جي سرواڻ وسيم سنجراڻي ۽ سنڌڙي نيوز جي سرواڻ رحيم لاڙڪ شڪارپور، خانپور سميت ضلعي جي مختلف اشوز تي خيالن جي ڏي وٺ ڪئي. ان موقعي تي شڪارپور نيوز جي سرواڻ وسيم سنجراڻي چيو ته سنڌڙي نيوز ٿوري عرصي ۾ شهر جي مختلف اشوز تي عوام جا مسئلا سنڌڙي نيوز جي معرفت اعليٰ ايوانن تائين پهچائڻ ۾ بهتر ڪردار ادا ڪيو آهي. وسيم سنجراڻي وڌيڪ چيو ته سنڌڙي نيوز ۽ شڪارپور نيوز گڏيل طور تي اجتماعي مسئلن کي حل ڪرڻ لاء پنهنجو ڪردار ادا ڪندي. ٿوري عرصي ۾ سنڌڙي نيوز عوام ۾ مقبوليت جو سفر طئي ڪيو آهي. منهنجون نيڪ خواهشات سنڌڙي نيوز سان وابسته آهن ۽ سنڌڙي نيوز جي سٿ کي سلام پيش ڪجي ٿو. ٻئي پاسي سنڌڙي نيوز جي سرواڻ رحيم لاڙڪ جو چوڻ هو ته Shikarpur news, Shikarpur news web T V, Shikarpur شهر جي مسئلن سميت مختلف اشوز تي عوام جا مسئلا شڪارپور نيوز جي معرفت ايوانن تائين پهچائي بهتر ڪردار ادا ڪيو آهي. شڪارپور نيوز جي سرواڻ سميت سٿ کي سلام پيش ڪريون ٿا جيڪي شڪارپور جا مسئلا اجاگر ڪري عوام جو آواز ايوانن تائين پهچائڻ پهچائين ٿا. سنڌڙي نيوز جو شڪارپور نيوز سان هر موڙ تي سهڪار رهندو. رپورٽ ۽ آواز Zubair Abro, camera man Ali Murtaza Naqvi, Sindhri news, Khanpur.